منا بل گریوگا، منا بل گریوگا مرچی کہ گم گیشاں گوش زورا۔ گل باگا دراتکاں کپتگاں دردانی کنڈورا، منا بل گریوگا۔ جہان ءِ گم تمامیں یک گورے، مئے درد دل یک دیم۔ جہان ءِ گم تمامیں یک گورے، مئے درد دل یک دیم۔ عجیبیں درد نہ آرامی کلی تو نہ شورا، منا بل گریوگا۔ دل ءِ لہڑ پہاراں کتگ دودا مئے زند ءِ باگ۔ دل ءِ لہڑ پہاراں کتگ دودا مئے زند ءِ باگ۔ کلی و جنگ ءِ مرگاں سرا زرت باگ گوں ماہورا، منا بل گریوگا۔ بکاں بہت تو پدا واتر کہ بے بہتی یا برباداں۔ بکاں بہت تو پدا واتر کہ بے بہتی یا برباداں۔ بگر دستا منی گاراں بیا درگیج تو اے کورا، منا بل گریوگا۔ ترا منا زمانہ تو منا شردا گم و محنت۔ ترا منا زمانہ تو منا شردا گم و محنت۔ منی لنٹاں تو دا ہوشکی کتاں چم چو منی ہورا، منا بل گریوگا۔ اگاں برکت ترا مرچی فراق و ہجر گم گونے۔ اگاں برکت ترا مرچی فراق و ہجر گم گونے۔ ضروری نئے کہ تئی باندا بہ بی چو مرچیگیں دورا، منا بل گریوگا، منا بل گریوگا مرچی کہ گم گیشاں گوش زورا۔ گل باگا دراتکاں کپتگاں دردانی کنڈورا، منا بل گریوگا۔ وتا شاہسوار لوگ ہمیشیں۔ بلے شما یا برے برنا من لوگا سبارگے کنے، گرمی سار کے رندا بیا شاہسوار لوگا۔ چی شتا وجہ؟ ہم دارا شاہسوار کا من گھر نیا تو۔ شر، واشے وجہ۔ واشے۔ شاہسوار لوگ ہمیشیں۔ واجہ، شمارا گوں کیا کار ہستیں؟ من چوک تہیں لوگ مردم۔ جی آؤ۔ ما واجہ شاہسوارا کارا، شاہسوارا جنے۔ اے دکان حساب کتاب بارے چوانا۔ شاید یکا میں سار کرنا کہیں چطور لکھتگاں تے۔ من پہ ڈن اوشتاتاں، یکے ترا لوٹگیں۔ کئے من لوٹگیں؟ ما نزانیں، مئے بازار مردمے نہ۔ شر ایں، اوشیاں پیداگاں۔ ما شتوں کہ بازار۔ اللہ۔ واجہ انی کئیت ایں۔ ماشاءاللہ۔ ہاں، تو ادا چی لوٹے؟ تو صحیح تے گوار وپالتا۔ گڑا من چکار چی وتی دلا بجناں؟ مرگ و درستن سرا ہستیں۔ ترکاں، منا گوں تو کنگا واسطے۔ منا گوں تو بلے گپ نیستیں۔ چدا چہ بروئے۔ من اندر واسطے نہ آتے، من گنڈو حق کے واسطے آتے گا۔ یہ یتیم حق منی گورا ہو نہیں نا۔ تو شہر زان شی مات با، درستیں زمین جائیداد ہوئے ہیں۔ ایشی ماتا منی گورا ہچ بار نیستیں۔ یہ ما زحمت کشت کو زورتگا۔ نی دست بروئے۔ یتیم حق گورا گرانے چو عذاب تو۔ انچو واز وظیفہ نہ لوٹی۔ نی دست بروئے۔ انچو تی ناکو ظالمے، اشیا تی مال سرا باز ظلم کتا۔ چو کہ تو گو شاہسوار گڑا سکیں ظالمے۔ ہاں من چو، من حیران کہ من چے بکناں۔ تو پریشان مبی، مرچی رواں گپی کناں گوں۔ اے یتیم مال ورگی ایں۔ شما دمے کنے، ما رواں شاہسوار گندگا۔ اللہ ترا خیر برکت بداں۔ سجاد، مرچی پیشن چابار لائب ایں، بیگاہ کائے گوں لائب چاریں؟ ترا گوشوں، تو زاناں کار رے؟ سجاد! ہاں، ہاں، چی گوشئے؟ ترا اے گوشی ءَ پہ گنوک کتا؟ نا اڑے، من انستا ءَ عکس ایر کنگا اتوں۔ تو زانئے مردم ہر روچے عکس ایر مکن، سک پشت کپی، پاکیں سال زحمت رواں۔ ما چی گوشگاں، تو چی گوشئے؟ ترا اے انستا ءَ کشت ایر کو۔ برے گندے کورانی تہا عکس کشئے، برے ڈنگر و دارانی تہا۔ اے چہ عادتے ترا گون ایں؟ تو اے چیزاں نزانئے سنگت۔ ما مزاناتوں۔ انیگیں دورا اگہ تئی فالوور باز بباں، گڑا تو رپتہ۔ آ زمانہ شو کہ مردماں پہر کو، ما وتی وانگ ءِ مستریں مدرک گپتہ۔ وتی سربازی ءَ جتہ، سیر و سانگ ءَ کتہ، شریں کاری سرایاں۔ بلے ما نی پہر کنیں، من تلگرام ءَ مدیری آں، انستا ءَ منی فالوور بازاں، عکس منی چیچو لائک وراں۔ ہو، کجا شو ہما زمانگ؟ عامر، ہمے تلگرام ءَ کہ تو مان نیارئے، ہمیش پشت ءَ چچو ہزار نفر برے نگن ورگ ءَ انت۔ ہزاراں نفر ءَ کانال جتہ، کار و تبلیغ کنگ ءَ انت۔ دگراں بل، ہمے حمید ءَ کانال گالری بس خیرینی اڈ کتہ، ایش توکا گود، کیپ، جنینی چمپل و ایدگہ چیز تبلیغ کنگ ءَ انت۔ مرد ہمے راہ ءَ خدائے مہربانی ءَ نگن ورگ ءَ انت۔ تو انگہ گوشئے تلگرام ہراب انت۔ ما نہ گوشوں تلگرام ہراب انت، بلے تئی وڑا ہوں شر نہ انت۔ ہر ڈنگر و دارے گندئے عکساں گران ئے و ایر کن ئے۔ عامر ادا چہ جنکے ءَ وتی ورگانی عکس ایر کتہ، پو چی لکتگی، من و بٹماش ہمے انی۔ سرے با، تو شر نہ بے۔ ما مرتیں پہ عکس ایر کناں، بلے یا لائکے نہ وراں۔ اگہ جنکے وتی ناکن عکس ایر بکن، ہر دیما لائک گواران کناں۔ تئی گورا نندگا ہیچ پائدہ نیست۔ وش من شتوں۔ واجہ شاہسوار، منا گوں تو دو سے گپ ہستیں۔ چہ گپے واجہ؟ گپ اشیں واجہ، نصیر منی میتگ ایں۔ چی؟ آ تئی میتگ ءَ چی کن؟ آ منی مہمان ایں۔ آئی ءَ چہ میتگ ءَ در کن، شریں مردمے نہ ایں۔ اے بلوچانی رسم ءُ دود نہ ایں کہ مہمان ءَ وتی لوگ ءَ چہ در بکن۔ واجہ شاہسوار، نصیر اتکگ وتی چوروئیں چک ءِ حق ءَ بگری۔ منا کسے حق گون نیست ایں۔ برو دگرے وتی حق ءَ جست بکن۔ واجہ چہ ہدا ءَ بترس۔ شریں، شریں، ترا چکار نصیر ایں؟ آ بزگیں واجہ، تئیگا نہ لوٹی، آئی چک ءِ حق ءَ بدے۔ آئی چک ءِ حق منا گون نے، من زامات کشتہ، نی منا کار ہست، من دکان ءَ بند کناں۔ منا چیزے گوشگی کہ من ترا گوشت۔ ہاں بہزاد، تو مرچا کانال ءَ ہچ ایر نہ کنگا ئے؟ مرچاں سر شلوکیں، ٹیم نہ رسیت۔ مرچاں گراکاں راہ آیگ ایں۔ ما وا انی گروں ئے۔ انی نوکیں چیزانی عکساں گروں، کانال ءَ ایر کنوں۔ ہاو، اے تئی کار ایں۔ یہ بہزاد انسٹائی عکسی۔ نی برابر ایں تئی۔ نی ما وای اشکی ایر کناں۔ انور، تئی پہ بیمارا، چطور بیت؟ دکترا شو؟ اللہ شکر ایں، وش بیت۔ اے نہ دکترا نہ شو۔ بیچارگیں دکترا مرچاں مریض نیست ایں۔ چطور مریض نیست ایں؟ انیگیں وہدا و بیماری گیشتر ایں۔ انور، تئی گپ راست ایں، انی بیمار سک باز ایں۔ بلے گپ اش ایں، پیسرا مردماں سردردیا گپتگ، درک بیتگاں دیم پہ ڈاکٹر و حکیماں۔ بلے انی یکے سرطانا بگری، اشی ڈاکٹر ضرورت نہ ایں۔ پرچا کہ ما انٹرنیٹا وانتا، گوں آپ لیمبوا سرطان رو۔ تو راست گوشئے، انیگیں مردماں انٹرنیٹ سرا سک بھروسہ ایں۔ انی درستیں زندگی وتی گوں تلگرام و واتس اپ ہمگرنچ کتا۔ آ انچیں کہ تو گوشئے۔ مردم مرچاں انچو سرگرماں، نہ پت مات سداں، نہ جن چکانی۔ اللہ و خیر بکن۔ من گوں شاہسوارا گپ جناں، چاریں بارے چے گوشی۔ واجہ ہیبتان، تو مئے ملک ءِ کہدا ئے، شاہسوار ءَ سرپد کن۔ من وتی دوئیں گالانی گوشاں، منگ نہ منگ آئی وتی دست انت۔ ما نزانتہ شاہسوار چشیں مردمے۔ مال ءِ لب ءُ لالچ ءَ اشی ءِ چم ءُ دل دوئیں کور کتگاں۔ ہاں، تو گرم جلا کجا روگا ئے؟ من روگا منطقہ، چک سیر انشاءاللہ۔ مبارک، مبارک، شر ما گوشت موشتے وریں۔ اے راست گوشی، من ترا سوجے دیاں۔ تو برو بوچکم ابریشم، عرف 320۔ عرف والا حمید کاشانی ایں۔ اودا برو بگا من سجاد ءَ را داتا، آ ترا ارزان اوداں، شوقے گدمودا، دوتکگیں برابریں آمادے آں۔ و پدا برو عرف رژان ءَ، اودا کریم ءَ، سینٹ ءَ، عرف شمارے 512۔ آئی نام ہم زاہد ایں۔ ہمودا برو، پہ تر رساں، من نام ءَ بس بگر، یہ تر رساں۔ او ہاں، چوڑ شر۔ تئی مہربانی، میں آدرس کاغذ۔ من تو سیلفی ءَ گریں، انسٹا ءَ ایر کنیں، بوش۔ لائک ورا۔ ادا چار، ادا۔ انسٹا ایر کن، نی تو برابر ایں لائک ور۔ نی گر تو برو، ہمیں دکان ءَ زیرے نا۔ انشاءاللہ۔ خیر ہے، واجہ برو، تو برو۔ خدا حافظ۔ انوار، نصیر تو چی ایں؟ نصیر؟ کجام نصیر؟ یعنی نصیر تو نزان ئے؟ باید بزان نے۔ نصیر ہمشہ مئے لوگ ایں۔ نصیر تئی تری مرد۔ نصیر ہمشہ کہ تئی پت گورا ات کہ وت چوک حقا بگری۔ بلے تئی پتا مان بست۔ انگا بگوشاں اگنا بس ایں۔ تو چی گوشگا ئے شاکر؟ ما حقیقتا گوشگا آں۔ اشاں کہ تو گوشگا ئے، ما ہچ سرپد نہ آں۔ تئی پتا بگا چورو حق ورگ گران ایں۔ من تئی ہبران مقصد نزانوں، بلے اگہ تئی ہبر دروگ باں، من زانوں تو۔ دروگ؟ کجام دروگ؟ برے مئے میتگا حقیقت ہمود مئے بیٹک ایں۔ من پہ اور چکیت لوٹتے۔ من چو آ پنڈوگری آتک پنڈگے لوٹگا۔ آ پنڈوک چون روچیں واجہ لوگ مہمان ایں۔ مارا چکاری پنڈوک مینڈوکانے، تو ہر کجا مہمان بے۔ مارا گوشاں پنڈوکاں کارے ہونے۔ بلے پنڈوک وتا تئی زامات کن، گوشی تئی گوار منی لوگا بیتا۔ ہاں؟ تو گوں آئی ءَ زانو گپ جتا؟ منی پت، اے چہ گپاں کہ ما اشکتگاں۔ بچا من چو، من نزاناں آئی ءَ تئی دیما چی گوشتا، بلے آئی ءَ اے زمین جائیداداں ہچ حق نی۔ منی پت، وتی محرومیں گوار حقا بدئے۔ آئی کہ زندگ ات وتی لوگ اچ کشے۔ نی کہ مرتا، آئی چورویں چک ہستیں، آئی حقا بدئے۔ بس بے ادب، مزنیں حق دروکے آتکا۔ منی پت، چورویں حق گورا گران ایں، وتی دلا شر بچار۔ بجاں چوئیں چکا کہ پتا ہبرا نگری۔ اے نی کجا شر بنت انت؟ اے لیتاریں نصیر ہم منا دل سیاہ کتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ شاہ سوار جان، تو چطور ئے؟ جوڑ ئے، ڈاڈ ئے؟ شکر الحمدللہ، ڈاڈ سلامت۔ خیر وش ئے؟ شکر۔ بیا نند ادا۔ بیا تو ہم دا کشا منی گا نندو۔ آؤ۔ شرتے بے منی کی نازی۔ آؤ۔ دگہ چے حال ئے؟ شکر خیر الحمدللہ۔ وش ئے؟ تو ہم اتکے بلکہ واز نصیحتا۔ واز نصیحت زنا آرامیں چیزے۔ شر، شما چی من ویل نہ کنے؟ من میار چی ایں؟ ماتاپ منی گوار بیتا، شما دلا چی آس روکیں؟ چوشیں ظلما مکن، خدائے لٹ بے تواریں۔ نی منی کار ٹیمے، مروں دکانا۔ منی مال گوشگا، ما وتی چاریں گپ گوشتاں۔ تئی مہربانی کہ تو منا گوشت۔ نی ہدا چار برو۔ ترا پہ وتی گانا بیت، گڑا کجا پہ منا بی؟ ہر، ما گڑا رواں۔ وشیں گڑا۔ روچی یکے کئے پہ منی مان بندگا۔ شومیں نصیرا منا سک دل سیاہ کتا۔ شوم وتی ملک ویل کتا کہ ادا آتکا بلکیں پل آباد پلیں۔ منی چوکاں وت راہ برتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ ئے؟ ڈاڈ ئے؟ طبیعت وش ئے؟ برابر ئے؟ دل خیر ئے؟ الحمدللہ۔ برابر ئے؟ حمید کجے؟ حمید زانے۔ یہ چہ عذاب حمید شر مئے سرا داتا۔ چہ عذابے؟ سجاد ءَ گوشوں۔ چطور؟ انچو۔ یہ حمید ءَ وتی کانال مدیر کتا۔ پدا یہ سجاد، اشی دستا چیزے بکپی، یہ داں تامی مکشیت، ویل نہ کن۔ یہ ناسرپدا شوق شوقیں گد پوچ وت کانال ءَ ایر کتگاں۔ نی ور لوگا نندگا نیلا۔ گوشاں کہ برو مئے واسطہ گد چمپل زیر کہ شوق انت۔ گڑا زیر زراں چی کنئے؟ حمیدا بلے شاباش ایں، شریں چیز کاری، بلے قیمت ہم مناسب ایں۔ مردم اگہ لوٹی ہمیشی واسطہ کار بکن، باید اصلی چیز بداری تا مردم راضی بکن۔ تو من آ کیپا بدے۔ کجامی آ؟ آ، ابھی رنگا نے شما کانالا ایر بیتا۔ ہمشی، ہمشی لوٹگ، ہمشی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناکو، من وتی پت گوما گپ جا، بلے آئی منی ہبر نگے۔ تو ہم مگوشی انور جان، تو فیملی کی بے نازم حق تے۔ واجہ ایبتان ہم درد پادی، شو مئے لوگا۔ ہاو، واجہ ایبتان شتا گوشتی پتا کم گپ جان۔ السلام علیکم۔ وعلیکم السلام واجہ۔ بیا واجہ ادا نند۔ یا اللہ، تو شما جوڑ ئے؟ جوڑ ئے، جوڑ ئے، وش ئے؟ تو کہ خیر ئے؟ واجہ نصیر، من گوں شاہسوار ءَ گپ جا، بلے منا جوابی کو۔ من زان شاہسوار چو راہ نہ ئے۔ خیر، من روت ملک ءَ نندگ ءَ فائدہ نہیں۔ ناکو تو صبر کن، ناک شاہسوار آرام گری، تی حق ءَ داں۔ نا شاکر جان، شاہسوار تی حق واسی ماتا دلو نہ کشتگا۔ گڑا زندہ حقی داتگا۔ من یا بری وتی گوشوں۔ من سلاماں واجد ءَ بدئے۔ بگوشی، اللہ ترا سبز آباد کن، تو منی باز زحمت کشتہ واجہ، وشیں واجہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ ئے؟ واجہ۔ وش درنگے سلامتے۔ واجہ، حمید دکان ئے؟ آو، حمید دکان ئے۔ حمید جند کجے؟ ہمے دنگا نیا تا ترا چیزے غرض ہے؟ لہتے گود مود زیرگی، من چوکے لوٹو سیر بدیاں۔ چونے گود مود آئیں، بچار گود مودانا۔ اے سور چنچو قیمت؟ سور قیمت چنچو ہے؟ اے سور قیمت 750 ہے۔ منی واجہ اشی 900 ہے۔ 900۔ 900، ہاں؟ اشی چنچو؟ 850۔ ہو، صاحب۔ 850۔ اشی چنچو؟ اشی واجہ 950۔ ہو۔ یا بیا پیک کن جا۔ یا بیا پیک کن۔ ہر چیز، ہر چیز طرح اسے پیک کن۔ برو، پیک کن۔ سورا پیک کن۔ شر واجہ، سورا پیک کن، بس۔ شر واجہ، بس۔ دانا پیک کن، سینا پیک کن، بس، سلام۔ سئیں جوڑیان چنچو بیتاں؟ واجہ 2500 گا۔ او، ما سئینا زیریں، بلے اشان تخفیف نی۔ شر واجہ، تئی واسطہ 2400 جنین۔ واجہ، ہمے دکان ءِ کارٹ ایں، ترا سیاد وارث ایں، ہرچی ایں، تو اشی کارٹ ءَ بدے، ہمے دکان نام گالری، بس خیر ایں۔ مزنیں عکس گرکوئے وا۔ تا ہوں سیر عکس نہ بئے۔ چی کنے شوکر؟ انستا و عکس لوٹی۔ بیا من تو دو نفری عکسی گریں۔ تئی مہربانی، من بیا عکس شوکوں۔ من سرا کاپ۔ من پہ نوک نصیر اتکگ لوٹی۔ کلام بگی نصیر دنیگا آمدے، ادا چی کنتے؟ نی برو تو ملکانا۔ ہاں، تو پدا آتکگے، من سرا چے نہ کپے؟ تو مرچی پشیمان بئے، رندی پشیمان درد نوا۔ مرچی چورے مالا تو ہش کنے۔ اے کئے لوٹی تو بدیان جواب گندئے۔ نصیر، و چوکا زیر برو، پیسر چاہے کہ تو بے عزت ببئے۔ زیر برو۔ شہسوار، ما ور روگا ہوں، بلے طفل حق تن نیرا پارم بوپسے۔ اڑے نصیر، ترا پیر و پیغمبر برات۔ سجاد، تو چی کنگا ئے؟ کور ءَ نہ گندئے، تئی پت ءَ مشہور کنگا اوں۔ تئی پت فلم ءَ انستا ایر کنوں۔ ہاؤ۔ دائے گوشیا۔ تو عکس چہ پاک کتاں؟ ایر یک گوشیا۔ من پہ، میں روگا۔ ترا گشن روگ توری تو ہم برو گوں۔ وتی عکس ایروں۔ ناکو، واجدہ سیر دیگا ئے؟ واجدہ سیر دیگا، و منا کمک بکنے۔ ہر چیز دستا بی، دادرسی بی۔ شر، انشاءاللہ۔ انشاءاللہ۔ ناکو سلام علیکم۔ علیکم سلام۔ چطور ئے؟ رد جوڑ ئے۔ ناکو من جوستے یا۔ بگوش جوست وتی گا۔ شر ناکو، شما قدیما چطور زندگی کتا؟ نہ کامپیوترے، نہ انٹرنیٹے، نہ واتساپے، نہ انسٹا و تلگرامے۔ انچو کہ شما انی زندگی کنگا ئے، نہ نمازی، نہ عبادتی، نہ روچگی، نہ تربیت اخلاقی، نہ ادب و احترامی۔ چوک سامان واسطہ ما گوازگیچن سرا زندگی کتا، گوازگیچنے گا۔ سمجھے؟ ترا بازا پیچی ہے۔ نوکی پیامی۔ شی عامر مرتا۔ موترا کپتا۔ بارے رے حالی گریں۔ اڑے سجاد، ترا مرگی کہ برو تریلی چیرا بمر، اشی چیرا ممر، یہ وا بات بات ہیں۔ شیا بیمہ نیت، اشی بلکہ بیمہ ہے، شیا بیمہ سال یہ خوردی کہ بیک کھوٹتا۔ وتا شی چیرا مکوش۔ تو حالی صحیح گئے؟ حالی کہ تو تا کشگی کتا۔ روچی 20 حال ترا گوں، بگشتی حال چی ہیں؟ بیچارگی عامر مرتا، موترا جتا۔ ہاں؟ کدی؟ ساعتی پیش۔ اللہ رحمت بکن۔ بریں حالی گریں، بسوار کو جلد بیا۔ سجاد، یہ کئے؟ ہاں؟ درد ہاں۔ عامر تو زندگ ئے؟ زاناں قرار بیتا من بمراں؟ اڑے سجاد ترا کشتا، گوشی چہ موترا کپتگ ئے۔ وام مراتیں، منی میار چی ایں؟ یہ چتو؟ تو چتو زندگ ئے؟ نی شر بی۔ واتساپ ءَ پیامے آتکگ کہ تو مرتگ ئے۔ اڑے تو کدی شر بئے شوم؟ معاف کن عامر جان، یہ سجاد تلگرام واتساپاں یہ گنوک کتا پہ بے۔ خیر وش عامر جان مارے۔ تو شری کار کتا، سوار بو بریں لوگا۔ قربان تو بچی۔ نہ مرتا زندگ نہ۔ ہر رو دو دو نفر شما کشے وت۔ واجہ، منا چے شامپوے بدئے، او دگہ چے فیس واشے، اسپرے۔ یک خمیر دندانی بدئے گوں۔ ایشانی حساب کا چیچ کبا؟ یہ 45,000۔ 45؟ ہاں۔ چل ایک دفتر۔ ہاں؟ تو چطور؟ من ترا جان یاروں۔ تو چطور من جان یارے؟ ما وہ مدیری ہوں۔ ہاں، من نزانتا کہ چوگا، دپر گڑا مئے کرا چیز زیرگا۔ اے راست گوشی، تو کجام شرکت مدیر ئے؟ ہاں۔ ادا چی لکھتا؟ ادا؟ ادا بس خیری لکھتا۔ گڑا ما ہمے کانال مدیر ہوں نا۔ کانال مدیر ہوں؟ ماسٹر پر کجا شرکت مدیر ئے، برو ڈانا، گنو۔ تو انی شرتے، ترا چون بی؟ ما گوشوں برو ڈنا، ترا چی بی، برو ڈنا۔ گنوک بی۔ تو کجام شرکت مدیر ئے؟ آتکم کانال مدیر، برو ہما گار۔ کلام بجا شموشتری نی کا گنوک۔ من مدیری ہوں، من نے چیزی پاکے ڈنا دا ہوتا۔ ارے، ارے، تو من چون مردم ترا چون تو پاکا پاک ابید کے بیتے۔ ہچ نہ من منی پت، من بس نوک نصیر گوئی چوکے حیالت کن سہی دئیگا بے تاب بوں۔ تو انگا نہ شموشتگاں؟ من چو آ گپا 2 سال گوستا۔ 2 سال کم کہ منی پت، من درستیں عمراں نہ شموشوں۔ ہو من چو ما ظلم کو۔ ما بلائیں ردے کو۔ اللہ منا وا معاف بکن۔ کاش ما پدا بریتیناں۔ منی پت، ترا مردماں چنچو گوا، بل تو آیان ہبر نگے۔ نی چی پائدہ، ما آیان جواب ندانیں۔ کاش منی گوارا منی ہبر بگپتیں، گڑا انچکیں کسے اڈ نبیتگا۔ ہاں، کجام ہبر؟ مراں شما درگیجاں وت گورا جاگاہے دیاں۔ منی پت، تو نگا کجام ہبر؟ منا سنگتے ہستا، ہبرے آرت پہ ماتاپا۔ آ سیٹیا بلے شریں مردمے نیا۔ من سک ہوپ اتوں کہ بزیرانی، بلے منی پتا نزور۔ من شتوں ماتاپ گوا، ماتاپ دلاہاں نیا۔ من منوار بیتوں، بلے قبولی نکو۔ مئے مالی حالت خرابا۔ من سنگتا گوا، اگہ تو وتی گوارا راضی بکنئے، من ترا بازیں زر مالے دیاں کہ کاربارے بکنئے۔ بلے تئی تری ہچ وڑا راہ نیات۔ داں ہمشیں کہ گریبے ہات، ہبری کو من پتا دمانا چانپے۔ عجیبیں گپ اش کہ مہتاپا دمانا قبول کو، گڑا ہما روچی من یہ کینگ دلا داشت۔ تو سکیں ظالمے منی پت۔ رندا کہ مئے پت وفات بی، مہتاپ و آئی مرد من لوگا چہ کشتاں۔ من آیاں پت میراثا چہ ہچ ندات۔ ما سکیں شومی اوں کہ منی پت چشیں ظالمے۔ ما آیان گناہکار اوں۔ خدائے جوابا چی بدیاں؟ منچو، بیا شا من تو درگیجیں۔ نی دیر گوستہ منی پت۔ چتو؟ ہما روچی چداں شتاں، دو روچا رند ناکو نصیر ماشینے جنت و پزہ وفات بی۔ ہاں؟ نا وای۔ او منی پت، آ چہ اے دنیا شت، بل من نزاناں آئی چک سعید کجیں۔ اے خدا، منا معاف کن، من باز ظلم کتا۔ ما ہر وہدے تلگرام ءَ رویں، نوکیں حالے۔ روچ پہ روچ چیز گرانتر بیان انت۔ قیمت یکیں حالتا نیاں۔ مرچی اگہ 1000 ایں، باندا 2000 ایں۔ اللہ و گریبان سرا ہیرے بیاری۔ کپ پارٹی 300 سالا وپتاں، رند کہ وابا پاد آتکاں، ہمے زرے کہ گون تے ارزشت و برز شتگا۔ بلے ما گرما 10 دقیقہ وپسیں، مئے زر قیمت تو جال کئے۔ منی ہیال ءَ میار مئیگ کہ ما وپسگ نزانیں۔ بچہ اوش، اوش۔ شما سکیں ظالمے۔ ما شما ظلم قصہ ءَ دنیا ءَ شنگ کنوں۔ مارا سوچ۔ شما عیش کنگا ئے، بلے بے پت ماتے سعید بزگیں۔ تو زانا سعید والا سہیگ ئے؟ جی ہو، من زیدی۔ چی؟ تو زیدی؟ آ کجیں؟ آ پہ بزگی زندگی کنگا ایں۔ انی آئی وانگ ٹیم ایں، بلے شما سر ثوابا بزگیں، کار کنگا ایں۔ منا بر آئی گورا۔ ادا چا؟ یا عکساں گپتیں، ادا کاہ چنگیں، ادا کاپر بندگیں، ادا امالی ایں۔ سجاد، منا بر آئی گورا۔ ما یہ عکساں واتس اپ، تلگرام ءَ شنگ کنوں۔ بلی مردم زاناں کہ شما چونیں مردمے۔ آ کجیں؟ تو من بر آئی گورا۔ آ بازاری ءَ کاریں، برے بنائی کن، برے امالی کن، برے بجنے اڈ کن، برے کاہ چن، انچو وتی زندگی ءَ گوازینی۔ من ترا پونشی بروں۔ پونشی دیریں، من انی بر۔ انی نبی، بلے من ترا پونشی بروں۔ بلے من یا شرطے ءَ۔ چی انت شرط؟ شرط چی کہ دو سے سیلفی عکس گریں، انسٹا ایرے کن۔ وای تمام۔ ما چی؟ اے چش بیا تو سیلفی عکساں گر۔ ہاں، ہاں، انچو۔ سعید۔ ہاں انوار، اتکے من سیل چارگا۔ سعید، یہ چے حالے من گندگا آیاں؟ چونی منی حال، ہم کاراں، مردمان حقا نورگوں۔ گویے سن کار، انی تی وانگ وہدے۔ تئی پتا من نشت من بوانوں، تئی پتا من ہر چیزا محروم کو۔ سعید جان، منی پت مرچاں وتی کاراں چہ پشیمان انت۔ تئی پت پشیمانی، منی پت ماتاں زندگ نہ کن۔ آئی پشیمانی من دلا قرار دات نہ کن۔ تو بریں لوگا، کار درو شر انت۔ نہ انوار، ما آتک نہ کنوں۔ حقیقت اشی، من تی پتا بگندوں، وتی مظلومیں پت مات یادا کایاں۔ من ترا بروں گوں۔ مفتی زحمت مکش۔ اے سجاد، تو چی کنگا ئے باریں؟ ما چہ یہ دل سوچے سانے ءَ فلم گرگا اوں۔ بند وتی دوربین نا۔ یہ دوربین بند نبی۔ تو زانے یہ فلم چچو لائک ہوا، چچو کامنٹ ایر بی اش سرا، چچو مردم ہر سرے چاں۔ ما کہ حقیقی دنیا یا سنگ دلیں، بلے ہمیں مجازی دنیا یا ہر سیری چیں۔ بند کن، بند کن۔ سجاد، یہ شریں کار نہ کہ تو کنگا ئے۔ مترس انوار، تئی پت ظلم قصہ چوشنگ نبی۔ انوار، تئی حقی مہربانی کن، من جاگے قسم واگوں۔ سعید، من ترا دست بروں گوں۔ نہ انوار، من اجا نیاؤں۔ دگہ گپ پیشن، تئی پتا من چورت نہ کنوں۔ انور، تو سعید ءَ بل وتی وڑیں، کمو وہدی بدے، رندا وا راضی بی۔ انوار، تو منی واسطہ شر بیتگئے، من ترا ہچبر فراموش نہ کناں۔ سعید، منی زندگی نی خوشی نہ گندی۔ منی زندگی ءِ کتاب ءِ دومی حصہ ہما ٹیمی شروع بی کہ شما آتکے۔ منی زند ءِ اولی حصہ گوں لیب و خوشیاں گوست، بلے دومی حصہ گوں رنج و درد گوزان انت۔ نی برو لوگا، منا معاف کن، من ترا وت گورا برت نہ کناں۔ پرچا کہ تو منی گورا آتک نہ کنئے، منا ٹکانہ نی۔ روچا کار کناں، شپاراں یا درچکے چیرا یا پڈگے وتی شپا روچ کناں۔ برے انسان دیما دو راہ کئے، جلگ و روگ۔ یہ دوئیں راہاں چہ بس یک راہے گچین بکنئے۔ اگاں تو یک روچے پہمت تئی انتخاب غلط بیتا، گڑا یہ غلطیں انتخاب ترا داں زندگ ءَ ویل نہ کن۔ من باندا چہ یہ ملکا در کاں، پہ گمنامی زندگی کنوں۔ انوار، تو منا قول بدے کہ یہ ملاقات کس سہی مبی۔ نزاناں ادا کئی امیدا بننداں، نزاناں ادا کئی امیدا بننداں کہ یک مہربانے مہ پر وت نگنداں، نزاناں ادا کئی امیدا بننداں۔ نہ یکے منی حالتا کئیت و چاری، نہ یکے منی گریوگا گوش داری، نہ یکے منی حالتا کئیت و چاری، نہ یکے منی گریوگا گوش داری، نہ یکے منی گریوگا گوش داری۔ بگوش تا بگریواں کہ باریں بکنداں، نزاناں ادا کئی امیدا بننداں، نزاناں ادا کئی امیدا بننداں۔ نہ کنت دل بھروسہ کہ آ مہربانے، نہ کنت دل بھروسہ کہ آ مہربانے، چہ ہر مہربانا اے دل بدگمانے، چہ ہر مہربانا اے دل بدگمانے۔ کیا دل ببنداں، کیا دل مبنداں، نزاناں ادا کئی امیدا بننداں، نزاناں ادا کئی امیدا بہ ننداں۔ اے دنیا سہی نے چو تو زندگاں من، اے دنیا سہی نے چو تو زندگاں من، نگریواں کہ آگاہ کتا کندگاں من، نگریواں کہ آگاہ کتا کندگاں من، سمانے کسا من چو تو دردمنداں۔ نزاناں ادا کئی امیدا بہ ننداں، نزاناں ادا کئی امیدا بہ ننداں۔ کہ یک مہربانے مہ پروات نگنداں، نزاناں ادا کئی امیدا بہ ننداں۔ 3, 2. بگا منی چک سیر ایں۔ بگا دیم ہفتگ منی چک سیر ایں۔ مرو بابا۔ فلمے بلے مردم سے واسطہ سے لوگ واسطہ فلم۔ چو در تک گد زیر گا، تلگو چک سیر ایں۔ بابا، یہ فلم ہے، نصیر فلم۔ بابا، یہ فلم ہے۔ یہ فلم ہے۔ بابا، یہ فلم ہے۔ مردم من گیر دیاں۔ واللہ، ہاں، پرا من گیر دیاں۔ بابا، بچک نام واجد ہے، تو دگیر مردمی ہے، ہاں، نہ، بیا بوش۔ تو نصیر، نصیر کنے گائے وا۔ دگہ نام تو ہر کمن۔ بابا، تی چوک واجد ہے۔ بوش۔ تو دگہ نام تو ہر کمن۔ تو زانا نی چیز ہے؟ بگا دیم ہفتگ من چوک سیر، مرو گد پوچی کریم مریم می زیر۔ تو دگہ نام من تو۔ واجہ ما مسافر ایں۔ ما مردمی شوار ایں۔ اوشت، اوشت، بگڑتا ہے۔ از نو، آمادہ نی؟ چار ماجدہ۔ ہاں، ما مسافر ایں۔ اوشت۔ ترا گوشو شروع گر شروع۔ ہاں، تو تو چی لوٹے؟ تو گوٹا چی عوض کنے؟ گوٹ منی ہمیشہ تو پہلے من گوٹ۔ صبر کن، گو منا گوتا کن گپ۔ گو منا گوتا نا۔ صبر کن، منا گوتا لاتے گپ ہستیں۔ برو۔ صبر کن، منا گوتا کن گپ ہستیں۔ چار امینگو برزا۔ صبر کن، منا گوتا کن گپ ہستیں۔ پدا برو۔ صبر کن، منا گوتا کن گپ ہستیں۔ برو۔ من نندے واسطہ نیاتم، من یہ حکیمی حق کرے واسطہ نیاتم۔ حکیم نا۔ یہ یتیم حق منی گورا ہو نہیں۔ تو گوٹا آواز مکن۔ آواز کن نہیں نا۔ آواز کنگ ہوئے۔ برو۔ یہ یتیم حق منی گورا ہو نہیں نا۔ تو شر زانے یہ یتیم۔ ازنو، ازنو۔ برو۔ تو سک زانے؟ شر زانے۔ تو شر زانے؟ منا مچار اقبال اچھا۔ منا چار، منا چار دا۔ تو شر زانے شی موت با؟ سجین زمین و تانو ہورے۔ یتیم حق ورا گرانے۔ یتیم نا، یتیم۔ یتیم، یتیم نا۔ مترا گور کنو۔ ترا اجازہ ہا، با کنگے؟ کاریں، چطور اجازہ؟ شما مگوا۔ دکان نشتن نا۔ آمادہ ہے؟ او۔ او۔ برو۔ امید کجے؟ پدا امید۔ امید کجے؟ امید بے۔ برو۔ پیک کن۔ پیک مکن، چچو بیتے، وہ پیک چچو کن بیتا، چچو بیتا۔ گوش، چار یاسرا۔ سے جوڑن چچو بیتا۔ پدا۔ تخفیف مخفیف آ نے۔ ہاں؟ چی؟ ماشتا برو چی مدیر ہیں، برو نہ۔ ہاں؟ چی؟ ماشتا برو چی مدیر ہیں، کانال مدیر ہیں، برو ڈنّا گن۔ نہ تربیت و اخلاقی۔ پدا ہما کڑک کڑک۔ نہ تربیت و اخلاقی، نہ ادب و احترامی۔ بس ہمشان۔ نہ تربیت و اخلاقی۔ اور کڑک من نیونی۔ کڑک دی۔ نہ تربیت و اخلاقی، نہ انسانیتی، او، نہ ادب۔ نہ ادب احترامی۔ بلے موتر را۔ تو آنی شہادت تو۔ ہاں، گوشوں برو ڈانا، شر تو برو ڈانا، برو۔ من ترا شروع تو من تگڑے، ہاں۔ شروع؟ یک، دو، سئے، شروع۔ تو آنی شہادت تو، ترا چون دی؟ برو، اڑے ڈانا۔ ہاں؟ نہ تربیت و اخلاق، نہ ادب و احترام۔ آنی بگوشاں؟ آنی جتا؟ بگو آؤ۔ نہ تربیت اخلاقی، نہ انسانیتی، نہ شخصیتی، ہچی نی۔ خیر ہے؟ حمید کجے؟ ادا نہ حمید۔ تو ماکان تو وت کا۔ برو بریں۔ کندگا مشموش۔ برو۔ ارے چشی۔ ترکا۔ ترا وازا پی چیاریں ترا۔ بیا، بیا، بیا۔ دوبارہ ترا، ترا وازا، وازا پی چیاریں۔ ما ترا شروع کا اور شروع کا۔ تو۔ شروع؟ تو شروع کا۔ اور جانتی نہیں۔ چدا؟ ترا وازا، وازا پی چیاریں۔ واقعی۔ تو۔ چدا، تو انچو برو، کم یک ثانیہ رند نی بو، ترا وازا، وازا پی چیاریں۔ من یلا من دے، دے۔ ہاں، اقبال بات۔ ترا وازا، وازا پی چیاریں۔ دوربین چے چار؟ دوربین چے چار؟ چارے ہوں گے۔ نہ، نہ، چار، چار۔ تو بگوز برو، برو آؤ۔ برو۔ دوربین ہوں کو۔ پیچھے ناکو دیماتے وہ جاگو۔ ترا وازا، وازا پی چیاریں۔ بعدا شو۔ تو مچا، تو اصلا برو۔ تو برو۔ ترا وازا، وازا پی چیاریں۔ چہ عذابے؟ کم سکتر ہو۔ خدا برو، کم میر بار کم۔ ہاں، برو، برو، برو۔ ہاں، برو، برو، برو۔ برو۔ چہ عذابے؟ انچو، یہ حمید وتی کانال مدیر کتگ، پدا یہ سجاد، اشی دستا و ابے ابے۔ اڑے سجاد، نہ۔ انچو۔ او۔ برو۔ انچو۔ او، برو سجاد۔ او، او۔ ما شتگوں۔ انچو، یہ حمید وتی کانال مدیر کتگ، پدا یہ سجاد، اشی دستانے ہبرے بکپی، در تامے مکشیت، ویل نکن۔ جتا؟ برو۔ شاری ناکو، شما کدی آؤ۔ بند مکن۔ برو، برو۔ شاری ناکو، شما کدی ما تو زندگی کتا؟ آؤ۔ توشہ بلکہ شیا بیمہ، شی بیمہ سال یہ بھی کٹتا۔ برو۔ توشہ بلکہ بدبختی ماشین بیمہ، شی بیمہ سال اور دی بھی کٹتا۔ اون پہ پور کر رہا۔ تو حالیا صحیح گئے؟ او حالی تو درند خوشی۔ روچے ترا 20، دیم آنگرا۔ ہاں۔ روچے ترا 20 حال گون۔ بگانا دیگه چی؟ ہمشی بس کٹی نا۔ سجاد، سجاد چطور؟ برو۔ منا بر آئی گورا۔ ادا چا؟ یا عکس نہ گپت، چا تو باز دگیں کار ہیں، برے کار چنگیں، برے کاپرو بندگیں۔ سجاد، منا بر آئی گورا۔ ما یہ عکساں واتس اپ، ٹیلیگرام شنگ کنوں۔ داں پاکیں مردم بزان۔ سجاد، من برو آئی گورا۔ پدا۔ پدا بکن۔ سجاد، من برو آئی گورا۔ سجاد، من برو آئی گورا۔ ہاں۔ چارینگو۔ سجاد، من بر آئی گورا۔ روچے 20 حال ترا گوں، ببخش۔ واجد، نا، واجد مرگ، واجد آباد۔ پدا عامر ہیں۔ برو، برو، برو۔ روچے 20 حال ترا گوں، ببخش تی حال چی ہیں؟ بیچارگی عامر مرتا، موترا جتا۔ چون بیتا اڑے؟ من گوا موترا جتا۔ اصلا وسترا چی خبر کنے؟ آ کسانی بازاریا کاریں۔ برے کائچیں، برے امالی کن، برے بنائی کن، تو چے کندگائے؟ کندگائے چیا تو تصویر پیدا انت نیمو۔ مکن۔ جتا؟ ساعتی پیش۔ اڑے بریں حالی گریں بس۔ اڑے اللہ رحمتی بکن۔ نمورتا کئی رحمت کن۔ آ کسانی بازاریا کاریں۔ برے امالی کن، برے بنائی کن، برے کائچیں، برے کنٹگ منٹگ چے۔ صحیح۔ انی نبی، بلے پونشی تر بروں۔ بلے من یا شرطے یا۔ انی نبی، بلے پونشی تر بروں۔ بلے من یا شرطے یا۔ چی انت شرط؟ مکان۔ ہاں، بند مکان۔ دی بس برابر۔ باندا نا پونشی بیا۔ برو نا۔ پونشی بیا۔ بابا، ادا ساز کئے؟ یہ واتری ہبرا۔